Bonsoir à toutes et à tous. Pour les fonds du football, dans quelques minutes, exactement dans 5 minutes, le match le Classico de France, OM Marseille PSG, va commencer. Je vous donnerai tout à l'heure le score. Encore une information sportive. C'est officiel, Slimani, Islam Slimani rejoint officiellement l'équipe de Lyon et rejoint son coéquipier Belhamri. بالنسبة للناس اللي تحب الرياضة وكرة القدم، بعد لحظات تتلقى مقابلة رياضية ما بين الأولمبيك دو مارسي و لو بي اس جي باريس سان جيرمان. C'est le cas de ça, exactement 5 دقائق. الحاجة الثانية اللي راح نمدها والانفورماسيون الثانية هي تخص سليماني. كما قلت لكم الخطرة اللي فاتت، اسلام سليماني امضى اليوم اوفيسيلمون مع الاولمبيك تاع ليون وراح يلعب مع بلعمري في ليون. هنيئا لإسلام سليماني اللي راح يجي من ليستر. مازلنا راح نتكلموا كما ما عارفين على الحراك. اون بارلي ان تي بو دي de ce qui se passe en Algérie, des gens qui appellent toujours les gens à manifester, الحراك. Et comme je vous ai dit tout à l'heure, que je vous ai prouvé tout à l'heure que des gens du Hirak ont bien pris connaissance des choses qui se passent. Il faudrait arrêter. Pourquoi? Parce que le Hirak, comme je vous ai dit, le Hirak, c'est bien pour les gens qui ne connaissent pas le Hirak, ce sont les manifestations qui se déroulent en Algérie pour le changement des dirigeants. Il y a certains qui veulent changer les dirigeants. Il y a certains qui veulent faire tomber le régime. Il y a certains qui veulent aussi instaurer ce qu'on appelle la doula islamia. Moi, je dis bien la doula ijramia, parce que les gens qui tuent les gens et qui égorgent les bébés, l'islam ne dit jamais ça. Tout à l'heure, j'ai vu un petit peu certains qui ont écrit beaucoup de choses sur les réseaux sociaux, certains qui rêvent toujours, qui rêvent toujours de faire instaurer cet état théocratique en Algérie, malgré que dans les années 90,
Cet état de fait n'a pas eu lieu et l'Algérie a payé un lourd tribut, plus de 200 000 morts, sans compter les 16 000 disparus, les milliers de femmes tuées et violées au nom de l'islam. Pour nos amis qui ne comprennent pas les français, je vais traduire un petit peu à chaque fois. كان الناس مازال تحلم باش يديروا الدولة الإسلامية، وأنا ما نعيطلهاش الدولة الإسلامية باسكو الدولة الإسلامية يقدر يديرها إلا ربي سبحانه. كاينين الناس تبزنس بالدين وتحب تلحق الحكم بالدين، وهذه الدولة نتاعهم اللي يقتلوا فيها الناس ويذبحوا فيها الناس هذه ما تسماش دولة إسلامية، تسمى دولة إجرامية. خاطرش في التسعينات مازالوا ما حكموش، مازالوا ما يحكموش وبداو يقتلوا في الناس وبداو يذبحوا في الناس وبداو يرعبوا في الناس. هذه الاولى. الحاجه الثانيه كما قلت لكم، جماعه الحراك بعد في بعضهم ولاو يتقابلوا في بعضهم ولاو يشمتوا في بعضهم. علاش؟ باسكو على بالنا باللي الناس هذو مش الاولين، باسكو كما قلت لكم كانوا الناس تاع الحراك الاولين اللي جاوا يحبوا طلبوا باش تكون فيها تغيير، تغيير سورتو على لي ديريجون اللي كانوا عندهم سنين وهما في الحكم. دخلوا في وسطهم ناس اخرين وحبوا باش يرجعونا كما في التسعينات، ويرجعوا الرعب في وسط الشعب. وكانوا الناس يدزوا فيهم، يدزوا فيهم، والناس اللي يدزوا فيهم مالوريزمون اخرين في الداخل واخرين على الاكستيريور نتاع الجزائر. وحنا قلنا لكم اون فوزا دي كو سي لي دومان يوري سي دومان il y aurait des élections ce sont les islamistes qui prennent qui sont vainqueurs. Je dis pas qu'ils vont prendre le pouvoir parce que il est impossible de laisser de donner les clés de l'Algérie à ces égorgeurs. Ça, c'est un. De deux, les pays occidentaux et les gendarmes du monde, que ce soit les États-Unis d'Amérique, la Grande-Bretagne, Israël, la France et beaucoup de pays ne laisseront pas les islamistes prendre le pouvoir en Algérie parce que l'Algérie se situe dans la Méditerranée. Ils n'accepteront jamais, jamais. Qu'un État théocratique, qu'un État islamiste ou islamique sera érigé sur leurs frontières. On dit frontières parce que nous sommes à quelques un vol d'oiseau de la France, de la Belgique, d'Italie et tout ça, et ça, ils ne vont pas l'accepter. Déjà, dans les années 90, la France n'a pas accepté que le deuxième tour se déroule. Tout à l'heure, un islamiste a bien montré une vidéo où un Français a bien dit que la France était que le président français a clairement dit qu'il faudrait arrêter le processus électoral et que le deuxième tour ne se déroulera pas. C'est normal, c'est normal, c'est normal. Ils n'accepteront jamais. Ils ne laisseront jamais un État théocratique prendre forme, comme on dit. Pour les fans du football, le match vient de commencer entre le Paris Saint-Germain et l'OM de Marseille. On joue la 14e seconde. Le match vient de se. L'arbitre vient de cette rencontre vient de donner le début du match. Kim Abdelkoum. Je vais traduire aussi باش الناس تفهم. الناس هذو الاسلاميين يحبوا يوصلوا للحكم باسم الاسلام. واذا درنا واذا اليوم غدوه الصباح الجزائر راح تجي نفس الغلطات نتاع التسعينات، هي ان يديروا انتخابات، واذا داروا انتخابات إذا داروا انتخابات من سيرتو كون تكون انتخابات شفافة ونزيهة كما يقولوا هما، رايحين الإسلاميين هما اللي رايحين
اللي رايحين يفوزوا بالانتخابات، هذه واحده. ما نقولش راح نديو الانتخابات، من نقول راح يفوزوا بالانتخابات. واذا فازوا بالانتخابات انا ما على باليش انا اذا راح نخليهم، راح نخليهم يحكموا هذه نتاع ناس لي فور سيكوريتي، ما عارف يخليهم يحكموا ولا ما يحكموش، ولا ترى كيفيس. واذا خلاوهم ما نظنش كان لي جو ندير الناس البلدان الاقوياء كيما لي امريكان ولا كيما الاخر لا بريطاني ولا فرنسا راحين يقبلوا بشي هذا. ديجا في التسعينات وما قبلوش. قبيل كان واحد الاسلاميست حب ينعت يقول لهم باللي فرنسا راهي يعني تدخل في الجزائر. فرنسا ما تدخلش غير في الجزائر، هذا سي ياسين الاسلامي الاسلاموي. لي ستازوني دامريك ولي جوندارم دو موند يدخلوا في العالم كل، ويدخلوا فيك ويديروا واش ظهر لهم وما تنجم دير لهم والو. وها واحد كان واحد السيد واحد الشخص ثاني كان في واش يقولوا كان حتى هو ميليتار ودوكا خرج ولا اوبوزون حتى هو، يقول بلي حنا رانا في حرب مع فرنسا. ما نعرف انت في عقلك ولا ما شربتش الدواء نتاعك. قول حنا في حرب مع المالي، قول حنا في حرب مع بتاتا، ما على باليش مع اي دوله ولا مع اي هذو نتاع افريقيا ونتاع مي، باش تقول حنا في حرب مع فرنسا لازمك تروح تشوف كاش طبيب يشوف طايرك صحيح ولا لا. ما نعرف باش تحب انت دير حرب مع فرنسا، والله ما على بالي باش اختي. وقيلا تحوسوا نتوما، تحوسوا على الخلان تاع الجزائر. انا نقولها لكم كيما دوك، والله غير حبيتوا وقيلا عندكم من الهدف نتاعكم نتوما كي عاد هربتوا رحتوا ليطونجي، حبيتوا وما تفهمتوش مع الناس اللي كانوا معاكم، حبيتوا باش اون فوا بور توت تخليوا البلاد. كي تقول كيما هكا تقول بلي حنا حرب مع رانا في حرب مع فرنسا، يسمى واش حبيت تقول؟ يعني حبيت تقول حنا نجمو نديرو حرب مع فرنسا؟ حنا اللي شكارة نتاع حليب الناس تطور على الخمسة تاع الصباح وربعة تاع الصباح باش تجيب لها لولادها، تجي نتا تقول اليوم رانا نديرو حرب مع فرنسا؟ مالا انت تحط روحك نتا كي فرنسا نتايا. ودايور على بالك وتعرف مليح بلي راه كاين موش كيما حبيتو نتوما تكلموا وتقولوا اتحاد المغرب العربي، ويعني حوايج تاع ضحك تاع جحا. على بالكم بلي هما ما يلعبوش، وعلى بالكم اذا ضربوا دوله يضربوها في 50. وخيل انت كنت زعما تقول لكم ضبط، نعرفك وعاد صبحتوا كل ضباط، مي انا والله غير نشك واذا كنت ضباط ولا غير كارثه، والله غير كارثه. الجيش الوطني الشعبي صح كما قال واحد سون دي جون كوراجو، ناس يعني مي. وكي نسمع هكا هضرات كيما هذو، واحد يقول لك انا كنت ضابط في الجيش ويهضر هضره كيما هذه ويقول انا حنا حرب مع حنا دوكا تعرفوا بلي انا حرب مع فرنسا، يعني والله غير يعني نبقى نشك شويه، نشك كان السيد هذا كان نشك، واذا كان والله غير كارثه. باسكو حنا ماناش قادرين باش نواجهوا حتى بالك موش فرنسا، حتى بتتر دولة نتاعنا حنا بعد نتاع كيما قال واحد اللي بحذانا ولا شي. نروحو حنا نجمو حنا نروحو لفرنسا حنايا، وعلى بالكم بلي لافرونس راهي ولا الانجليز ولا واش يكونوا راهم عندهم كيما قال واحد منضمين مع بعضهم كاملين، عندهم الاتحاد الاوروبي غدوا يضربوك 50 دولة، 50 دولة ضربك. قد العراق قداش ضربوه ضربته ليتازوني وحدها، بورتون ليتازوني وحدها قادرين يضربوهم منهم، جاو تعاونوا عليه في 50 ودقدقو. مالا لازمكم شوية كي تحبوا تكلموا قولوا يا جماعة رانا ما نعرفوش، ولا قولوا خلينا كيما قال واحد سمحوا لنا يا ناس. باسكو ماشي هضره هذه نتاع احنا في حرب مع فرنسا، علاه احنا قادرين نديروا حرب؟ احنا نديروا كي نحبوا نديروا حرب، نديروا حرب على بوفرتي كيما قلت لكم، نديروا على حرب على كي يقولوا نديروا حرب على
الجوع، نديروا حرب على الدواء، نروح نجيبوا الدواء، نديروا حرب على السكن اللي ما كانش كيما الناس كيتعاني، نديروا حرب على هذو هما الحرب اللي نديروا حنا. ماناش قاعدين باش نروحوا نديروا حرب حنايا، ماناش راح نروحوا نديروا حرب حنايا، نقعدوا نقعدوا نروحوا نديروا حرب مع فرنسا. علاه نديروا حرب مع فرنسا؟ بوركوا بوركوا؟ هذا الاسلاميست قبيلت دار قال لهم باللي هاك تشوف كيفاهم يخشوا في فينا، وي يدخلوا فيه يدخلوا فيك ونسمعوا واش قال السيد هذا. تفضل. دوزيام تور نتاع الفيس، و سادير فرنسا تكلموا مع الوقت مع الريسبونساب تاع الجزائر وقالوا لهم انتم واش راح ديروا دركا بدنا من الحاله. على بالهم بلي الحاله ماهيش كي تقد في الجزائر وتقلقوا، وعيطوا كيما قال لهم مع الجنرالات وتكلموا معاهم وقال لهم بلي رانا معاكم، ما تكنش دوزيام تور، ما ديروش دوزيام تور، خاطرش ماهمش راح قال لهم يعني باش نكونوا واضحين، ما تمدوش الفتح للذباحين سي صا، ما تمدوش المفاتح للذباحين. هكا بعد قالوا لهم، ولو كان يمدوا لهم المفاتح، لو كان يمدوا لهم المفاتح، وهذه نقول نعطيها لكم وان شاء الله ما نتمناهاش، ما نتمناهاش خلاص خلاص، خاطرش اذا مدوا لهم المفاتح ما يضل الناتو يبومباردي في الجزائر، ما يضل حلف الناتو يبومباردي في الجزائر تحت ذريعة مكافحة الإرهاب. ما والله العظيم غير يا الجزائر غير يفزدوها. دونك ما يبان لي ما نروحوش لهذا الشيء هذا، الناس لازم يكونوا مسؤولين تاع الجزائريين تاع الجزائر، ما يسمعوش لهذ الابواق هذه اللي قاعده تهضر في الزهر. ها يحبوا يديرونا كي العراق، حتى العراق صدام حسين قال لهم قادر نضرب حتى واش يقولوا واشنطن هكا بعد قال لهم يعس فيها سهلة، يعس فيها خرج الطيارات يطلعوا يروحوا كيف اسمه الحنوة سهلة، مش سهلة خلاص خلاص. حتى حنا برا ما نديروهاش كيما قال واحد الحليب ما لقيناش، نجمو حنا نروحو نديرو حرب حنايا يعني. نجمو حنا نديرو حرب، بعد كي يحب يهضر يعرف واش راهو يهضر. حنا ما درناش حرب على كيف اسمه على الحليب، وما درناش حرب على الدواء اللي ما كانش، على السبيطارات نتاعنا اللي راهي تعاني، ما درناش حرب على كيف اسمه باش الناس تسكنوا الناس يطيش في السخاقات. نروحوا حنا نديروا حرب مع الدول العظمى كما قال واحد، ومن بعد يقول لك انت فرنسا راهي مازالت تحب ترجع ومازالت. يا ولدي واش هي الهضره هذه؟ واش هي الهضره هذه؟ هذه هضره والله العظيم النيفو تخي تخي با، النيفو تخي تخي با. وكان تحاولها فرنسا تحاولها وتقول لهم نطلبوا منكم السماح، بعد نطلبوا منكم حنا السماح، ما كنتوا ما تطلبوا السماح، ما يرجعوش. تغيرت العالم اليوم، ما بيش العكيب كي العالم. فرنسا ديجا كانوا غير الخطا اللي فات ماكرون بعث كيف اسمه الجماعه نتاع ماكدونيا وقال لهم ديروا انتخابات باش نعطيكم تروحوا وحدكم، وداروا انتخابات والشعب نتاعهم خرج نو، قال لهم ما نخرجوش. قال لهم حبيتوا ترجعونا ديرونا كي الجزائر ولا كيفاش؟ وما عادش هذيك تاع بكري خلاص نجيو واش يديروا بينا بك؟ واش يديروا بينا كي يجيو برك؟ واش يديروا بينا؟ على سفة البترول هذه اللي راكم تهضروا عليها ولا على حتى البترول دوكا واش طاع خلاص واحد لا يدي بالك يجي نهار وين نحاولوهم. قال واحد ديو ما عندنا ما نديروا بهم باسكو لا تكنولوجيا لا افونسي ماتنا، ما عندهم يديروا بالبترول، واش يديروا به؟ راكم تشوفوا قد يسوى البترول ولا على سفة الغاز هذه اللي راهي عندنا، غدوة لو كان تحبس في لمان نموتوا بالجوع. هذه هي اللي فرنسا تجي تحكم الجزائر في دير بها هي، مش هضره هذه هضره نتاع الناس عقال، الناس نتاع اي فرنسا راهي تحوس على الجزائر. مي راكم شويه صفابا ولا ليسونسييل. حنا نحبوا نقولوا للحراكيين سورتو لي ديمقراطيين، ردوا بالكم ما يغلطوكمش، ردوا بالكم من الناس هذو اللي يهضروا
كان الناس صاي داروا بلايصهم في الاوروب، كان حتى اللي سامحوا في الجنسيه الجزائريه على بالهم بلي كون يخليو دوب الناسيوناليتي، على بالهم بلي القانون يقول يقتلوا من غد الصباح يبعثوك تروح للجزائر اللي عنده دوب الناسيوناليتي، اللي عنده دوب الناسيوناليتي، باسكو اللي عنده دوب الناسيوناليتي يديروا ناريتي ينحلوا لا سيكوند يعني الثانيه كو سوا تاع فرونسي ولا ناسيوناليتي فرونسيز ولا نقول تاع واش يقولوا بريطانيك ولا، وكينحلوا يرجعوك للبلاد اللي جيت منها. وعلى هذا كي راحوا طلبوا الجنسيه سامحوا في الجنسيه الجزائريه وعادوا عندهم اون سول ناسيوناليتي، وعلى هذا ما يقدروش يبعدوهم، ما يقدروش يبعدوهم. وعلى هذا الناس هذو ضمنوا بلايصهم وضمنوا بلايص ولادهم، ودوك يحبوا يوصلوا الشعب واللي يحبوا بالعالي يفون سو فونجي، يعني يحبوا سو فونج دو لالجيري باش يقسموها باش تولي كي ليبيا وتولي كي سوريا. هذا واش يحبوا الناس هذو، دونك ما تسمعوا لهمش. اللي يحب يخرج يجي هو يخرج، اللي يقول لكم اخرجوا قال روح خرج انت، واللي يقول بلي ما كانش حل من غير الحراك هذا راه يكذب عليكم. الحراك ما يجيب لكم والو، يجيب لكم الا الخراب. وداير كما قلت لكم شكون هما الناس على الحراك؟ 90% كيف اسمهم اسلاميين، عليها نحيا وعليها نموت، ونعتناها لكم ا بلس بي. اذا حبيتوا نزيدوا نعتها لكم نعتها لكم ا بلس بي. وهما بعد تعرفوا الناس البارح تعرفوا باللي الحراك تخطف من الناس اللي كانوا تاع الديمقراطيين، كمشى من الناس تخطف من عندهم وداوها جماعه عليها نحيا وعليها نموت. واذا داروا انتخابات هما اللي راح يفوزوا، وكي يفوزوا سؤال مطروح، اذا عطاو لهم المفتاح هاي كارثه، واذا ولاو كيف قالك لا نديرو كيما نديرهم كي الفيس نوليو نجريو في عقابهم، قالها هم الارهابيين ما تصلحش. دونك لازمنا نخمو مليح كيفاش كيما قال واحد نوجدو التيران، كيما قلت لكم البارح نحيو علينا الذباحين هذو من كيما اسمهم من لي بارتي بوليتيك، ما عندهم ما يديروا في لي بارتي بوليتيك هذو جماعة حمص وجماعة النهضة وجماعة جاب الله وجماعة الناس اللي يحبوا يرجعونا أفغانستان. هذو القانون ما يسمح لهمش باش يديروا أحزاب، لازم نروحوا معاهم لا جوستيس ونحيو لهم الأحزاب هذو، ويحبوا يديروا حزاب كيما قال واحد كيما الناس الكل يديروا حزاب بصح ما يخليو الدين ترونكيل. وجماعه لافلان كيف حتى هما كيف لازم جماعه لافلان تاع الشعب لا ميسيون تاعو انتهت في 62 لازم يحطوه في الميسي برك. هذا ما كان ما فيها لا فلان ما فيها لا كيف اسمه حماس ولا حمس ولا فيس ولا ما عرفش كيفاش. الحاجه الثانيه حبيت نتكلم عليها هو ان عديان كيف اسمهم تاع الامازيغ ما عيو يقبلوا كيفاش تم تنصيب التمثال تاع شيشنق. عيو يتقبلوا هذا الشيء، هذا راهم حازنين وراهم كل واحد ينادي منا، واحد يقول لازم نريبوه، واحد يقول لازم نشوفوا كيف نديروا، واحد من ما بغاوش يتقبلوا هذا الشيء هذا. خلاص وين واحد قوي تسمع فيه يقول ماسينيسا كلب نتاع الروم. وحنا قلنا لهم ما حبوش يفهموا الناس هذو، وقيلا ما نعرف باليش ما حبوش يفهموا ولا ما فهموش وحده، وانا يبان لي ما حبوش يفهموا مش ما فهموش ما فاهمين مين ما حبوش يفهموا اذا روح ما فهموش. قلنا لهم اذا ماسينيسا كما تقولوا نتوما كلب الروم، إبن هذا ماسينيسا راه في بلاده والجزائر بلاده، وحنا يا ولاد ماسينيسا، حنا ولاد يوغرطا، حنا ولاد اكسل، حنا ولاد دهيا اللي تعيطوها نتوما الكاهنه. وإذا تقولوا بلي الناس كل هذو اللي نسميو فيهم كل راهم يهود، إيه بقى حنا ثاني رانا يهود وما تعقدوناش كما قلنا لكم ما تعقدوناش خلاص. وإذا قلتوا هاد الناس هذو مسيحيين حتى حنا رانا مسيحيين وما تعقدوناش خلاص.
ما تعقدوهاش حتى بحاجه يا اخي. كما دوكا هو كلب الروم يا اخي، بيننا حنا بين الامازيغ وبين الروم، وانتم واش دخلكم؟ وانتوما واش راح لكم؟ كي يجوكم عندكم انتوما لبلادكم ولا حاجه، معليش ما تنجموا تهضروا. مي الناس هذو كانوا في بلادنا، في بلاد الامازيغ، واليوم كما يقول الانسان رانا نحبوا نقعدوا مع اللي حبينا، ونحبوا وكي نحبوا نقولوا لواحد يروح يروح، كسوا واش يكون ان شاء الله، واش يكون، ما فيها لا اسلام، ما فيها لا مسيح، ما فيها لا حتى حاجه. الاسلام ما قالكش روح دخل على الناس دير لهم ديارهم ودير لهم كيف اسمه، عمره ما قالك دير هذا الشيء هذا. الاسلام ولا المسيحيه ولا اليهوديه عمرك ما قالك روح دخل على الناس. اسرائيل هاي تبومباردي في الولاد، بس عمرهم لا جبدوا كيف اسمه الدين تاعهم، يبومبارديو فيهم باسم اسرائيل. مين نتوما حبيتوا باسم الدين تديو البلاد نتاع الناس، وتديو باسم الدين توصلوا للحكم، وباسم الدين تستعملوا في الدين وتحبوا ديروا هكذا. دونك حنا اذا رانا كما تقولوا نتوما باسينيسا ويوغرطا واكسل والامازيغ كاملين كما تقولوا نتوما راهم يهود وراهم نعرفوا واش يبان، رانا يهود حتى بروبليم خلاص خلاص، خاطرش النبي موسى مويس يهودي، واليهود مذكورين في الكتاب وما كان حتى بروبليم خلاص خلاص. قول دير واش بغيتو، قول واش بغيتو، ما تنجموش كيما قال واحد تبدلوا لنا التاريخ نتاعنا، ولا بدلتوه كيما قال واحد وحاربتونا، وكيما قال واحد انتم ماكمش انتم مالكم. على كل حال كيف تسمى سي ميم شوز، واليوم مازلتوا ما تقبلوش هذا الشيء هذا، مي يجي نهار وين تقبلوه فاسيل. ما زلنا احنا ما طلبنا الا حقنا، ما طلبنا الا بلادنا، ما طلبنا الا لغتنا، ما طلبنا ما رحناش حتى لواحد، وما رحنا حتى لبلاصه باش كيما قال واحد ما دينا حتى بلاصه وما دينا حتى حاجه نتاع واحد جامي. حنا قعدنا في بلادنا، الناس اللي دخلوا علينا على بالهم بروح، الناس اللي جاوا احتلونا باسم الاسلام هما اللي داروا هذا الشيء كامل، هما اللي زوروا التاريخ، هما اللي زوروا كلش. واليوم جا وقت وين لازم نرجعوا كيما قال واحد اون دوا كوريجي لي زيرور بالعقل، ولا يجي نهار وين كيما قال واحد الانسان يولي كيما قال واحد يدير الشيء اللي عنده عليه باش يجيب حقه. حنا ما رحنا حتى محتلين حتى واحد، اللي معنا قاعد معنا عجبو الحال مرحبا، واللي ما عجبوش يرجع لبلادو وخلاص. مي حنا في بلادنا رانا في الجزائر نديرو الشيء اللي ظهر لنا، نديرو الشيء اللي ظهر لنا. والناس هادو اللي يسبوا في ماسينيسا ولا يسبوا في يوغرطا ولا يسبوا منا، حنا ما نسبوهمش، مي نقولهم ردوا بالكم احشموا على روحكم، راهو قادرين حتى حنا نسبوكم، بس حنا متربيين ما نسبوكمش، حنا متربيين. مي لازم الواحد يفهم باللي راهو ما تبقاش الحاله كيما هكا، راح تبقى فوكوي باللي راح تبقاو نتوما هكذا شاك فوا طيحوا الكلام شاك فوا. اذا جا واحد كيما قال الخطره اللي فات، جا هذا الجنرال هذا نتاع كيما قال واحد اللي تحسب زعما على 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 الشويه يجي ينحي العلم نتاع الامازيغ، ولا تبقاش كيما هكا. العلم نتاعنا واللغه نتاعنا هذه حاجه السوليني روج كيما تقولوا نتوما، خط احمر، واحد ما ينجم كيما قال واحد نعتنا واش ندير. على كل حال 20 دقيقه من الشوط الاول، باريس سان جيرمان 0 لوام مارسي 0. ان شاء الله من بعد اذا بعد بالك نعطيكم النتيجه بعد ان شاء الله. فهاد ماتش سيسخاو، فهاد ماتش اذا عطيتكم النتيجه سيسخاو فهاد ماتش، باسكو مازال الماتش هذا وين 20 دقيقه، 20 دقيقه من الشوط الاول، هذا هو 20 دقيقه من الشوط الاول والنتيجه مازالت 0 مقابل 0. كانت مارسي هي اللي كانت تضغط شويه، باريس سان جيرمان يلعبوا بلي كونتر،
Alors, c'est une coupe, hein, donc c'est une coupe. Peut-être il y aura les prolongations, peut-être. Hein. Peut-être il y aura les prolongations, peut-être. Donc, على كل حال من بعد ان شاء الله نعطيكم النتيجه النهائيه في نهايه المقابله. نعطيكم النتيجه النهائيه الناس اللي تبع في ماتش باريس سان جيرمان او ام دو مارسي. ان شاء الله من بعد بيتر نعطيكم لا فان دو ماتش لو ريزولتا. نكملوا باش ما نطولش عليكم بزاف ونقول لكم باللي الجزائر ماهيش بخير. الجزائر ماهيش بخير خلاص خلاص. الناس هذو اللي قاعدين يحرضوا في الناس ومن ومنا لازم يحبسوا. اذا كانت الدولة قوية لازم تتدخل الدولة. لازم فيها تغيير، مش حتبقى كيما هك. الناس هذو فشلوا، الناس اللي كانوا يسيروا فشلوا. ما فشلوش غير في فرد حاجة، في بزاف حوايج، حتى في كيما يسمو في كيما يقولوا هما في باش يسيروا السياسه الخارجيه فشلوا فيها. لازم يلقاو حل، لازم يلقاو حل، وساعه تكون الدوله ساعه قويه باش ما طيحش. ومن بعد ان شاء الله يلقاو الحل، والحل على بالنا يكون صعيب. حتى الشعب دوكا ما عادش يقبل الحل، يعني كيما يسمو يحب واحد يحل. الشعب اللاغي مسكين كيما يقول بنزديره، الغاشي نتاعنا، الغاشي نتاعنا ما يقبلش الحل. هو يحسب الحل هو كيجيو الاسلاميين يحكموا الحكومه تقول الحل، ما على بالهمش مساكن، ما على بالهمش باللي داروا اليوم راهم يعانيو. اذا جاوا الاسلاميين ماهمش غير يبقاو يعانيو، اذا جاوا الاسلاميين راح البلاد راح كيما يقول واحد راح تولي كليبيا ولا تولي كي سوريا. ما على بالهمش هما بالشيء هذا مساكن، ما على بالهمش. هو يحسبوا دولة إسلامية خلاص مع القفلة كل شيء يمشي. الناس ما عندهمش كما قال واحد الحليب عياوي يتغلبوا عليه. الحليب الأزمة تاع الحليب عياوي يتغلبوا عليها. الناس يقولوا لنا بلي راني نثوروا على 5 نتاع الصباح وخلينا نقبل باش يحكموا الدالة باش يديو شكارة تاع حليب. وكما قال لك ما يحبش، أنا عندي 4 أولاد يعطي لي شكارة تاع حليب وبدراهمو. والوزراء كي تلقاهم يجيو وحنا ونقضي. والمشكل كيما قلت لكم اشاك فوا وين يتكلموا يقول لك هذيك الحاجه هذيك هذه دايرينها اولويه تاع الحليب، اولويه تاع المستشفيات، اولويه تاع الماء، اولويه تاع الضوء، اولويه نتاع حمايه كيما اسمو لي فيل من الفيضانات. وانت تهضر معاهم يقول لك راه هذه اولويه تاعنا. الوغ كو ما كان والو، الشيء اللي نشوفوا فيه ما كان والو. باش تخرج الجزائر من الازمه نتاعها بورتون سهله، مي لازم واحد يكون لو كان يفرج ربي بكاش، واحد يكون شويه قوي. ها لو كان كي جا كي واحد كي لقيت صالح كان مدخل الجزائر في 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 حيط. هو كان قوي بالجيش نتاعو بكلش نتاعو، بصح لو كان جا يعرف كان واحد في بلاصتو كان توت سويت يبدل الامور خلاص نهائيا، يخليهم ينابحوا، يخلي الناس تنابح، ما يخلي خدمته ويخرج البلاد من الازمه. ونعتنا لكم كيفاش تخرج البلاد من الازمه. لازم التبزنيس سمعي. لازم التبزنيس بالدين يحبس، لازم التبزنيس كيف اسمه بلو باسي ريفولوسيونير يحبس. كي تروحوا تهزوا يرحم والديكم نتوما لو بودجي، تشوفوا لو بودجي في الخطه هذه كي داروا كيف اسمه الواد فينونس، تشوفوا باللي وزاره المجاهدين الشيء اللي عطاوها كون بيجي يفوق 11 من خطره. وزاره كيف اسمها وزاره الثقافه، يعني نعرفوا باللي رانا مازال شغل، رانا مازال الطوموبيل هذه الجزائر تسمى طوموبيل، يعني شغل اون فواتور وراهي داخله في الحيط، راهي داخله في الحيط ومازال داخله. بورتون وزاره المجاهدين ماهيش يعني حاجه اللي تجيب حاجه للبلاد. وزاره المجاهدين كاين الناس مجاهدين اللي داروا خدمه يديو في حقهم،
دونك مو لي سالير نتاعهم يروحوا لي كونت نتاعهم ونبينا صلينا عليه. علاه تبقى وزاره كيما هذه نخسروا عليها في الملايير و تجيب والو للبلاد؟ ما تجيب والو لا للبلاد لا للشعب. اون ديري غير حنا اللي عندنا المجاهدين، هي هم الناس كل عندهم المجاهدين، في كل بلاصه تلقاو المجاهدين، في فرنسا كاين المجاهدين، في العالم فيه باسره فيهم المجاهدين، مي عمرنا ما عندهم حتى وزاره، كاينش. الاخر يعني اللي دار كيما منا دار سيكريتاريا جينيرال برك، هذا ما كان. وبورتون الناس اللي تعاني من الازمه الاقتصاديه في اوروب يعانيو من الازمه الاقتصاديه. الوغ كو لوروب لاباس عليهم، يعني هم عايشين كيما كاين واحد لاباس عليهم ويعانيو من الازمه، وحنا اللي ما عندنا والو مازلنا نبدلو في الدراهم ونطيشو في الدراهم على الطاقه ويقولك حنا ما عندناش. وكيما قال واحد راكم تشوفوا، كيما قال واحد حتى السوارد ما كانش، السوارد ما كانش ومازالو يطيشو في الدراهم. انا ما فهمتش انا علاه وزاره المجاهدين، علاه بوركوا واش نديرو بها برك؟ وزاره فيها ما عرف قداش 2000 ولا 1000 موظف، مديريه نتاع المجاهدين في 48 ولايه، كل مديريه فيها ما عبالناش 60 ولا 50 ولا موظف، وكل يخلصوا وجيت ندير لها بيجي اللي فوق 11 خطره وزاره الثقافه، يعني والله غير يعني فريمون. ويقول لك حنا نحاربوا الاخر وحنا اون لوت كونتر الاخر وما نعرفوهاش كونتر الفساد، و فهمت فيها والو انا. كيف كيما وزاره كيما اسمها، كيما وزاره الاخرى هذيك اللي عيطوا لها شؤون دينيه، كيف وزاره شؤون دينيه حتى هي ما عندها لي بيجي اكثر من الوزارات اللي بزاف، ويخسروا عليها ما عرفت في الدراهم. مانيش فاهم انا على واش، والله ماني فاهم، والله ماني فاهم على واش. وزارة الشؤون الدينية نخلصوا في كيف اسمهم المئات نتاع، باش ما نقولش الالاف نتاع هذو كيف اسمهم الائمة، الدولة تسلك في الائمة باش يصليو بالناس، يعني من عند واحد يضحك. يا ناس انتم ربي يهديكم يصليو، والله نجعلهم باش يصليو، واش دخلنا فيهم حنايا؟ يحب يصلي يا الجامع قدامه، اللي يحب يصلي الله يسهل عليه. واش راح لنا حنا باش نروحوا نسلكوا حنا الائمه باش يصليوا بالناس؟ هي كل جامع يدير كما قلنا لكم، يدير جمعيه نتاعو، وعندهم جمعيات، والجمعيات هذوك هما يتكفلوا بالائمه ولا بالمؤذن اللي يذن ولا حاجه، يتكفلوا به الله يسهل عليهم. وكيما يتكلفوا يتكفلوا به يديروا كيما يديروا الناس الكل. جمعيه يخلوا يلموا في الصوارد، ديما يلموا في الصوارد، هذوك الصوارد ديال المهم هذوك من عند المصلين يسلكوا بهم الامام. علاه ندير امام فونكسيونير والناس اللي عندهم كيف اسمهم، اللي عندهم لي دكتوراه وعندهم اللي نقاوم فيها والاطباء وكذا، ومنا قاعدين يطيشوا لبرا ما عندهمش بوست بيجيتاخ. هكذا نبنيو الجزائر. الغلطات اللي داروها الناس اللي سبقوا مازالنا يرتكبوا فيها اليوم الناس، والله ما يحبوش يخلص. نسلك الامام انا عليه، نسلكوا الامام علاه يا اخي؟ يقول لك انا الدين لله، وحنا وجاي الامام يقول لك راه جاي يصلي بالناس وجاي من، علاه نخلصوا؟ علاه نخلصوا؟ ما فهمتش انا، الدوله تخلصوا علاه؟ علاش تقولوا باللي الاسلام دين الدوله؟ علاه دين الدوله؟ بوركوا علاه دين الدوله الاسلام؟ علاه الدوله تصلي، الدوله تصوم، الدوله مؤسسات، لا الاسلام لا المسيحيه تكون في الدوله. خلاص خلاص، اللي يحب يكون مسيحي الله يسهل عليه، واللي يحب يكون مسلم الله يسهل عليه، واللي يحب ما يمنش خلاص الله يسهل عليه، كيما البلدان الكل، كيما البلدان الكل. شفنا على تويتر اش كانش بلاد تسلك في الائمه كيما حنا، حتى السعوديه، السعوديه اللي راهي الناس كيما قال واحد يقولوا بلي فيها بيت ربي، راهو الناس يجيبوا لهم الدراهم، كيجيو يحجوا يجيبوا لهم الدراهم، ويجيو يجيبوا لهم الدراهم، يعطيو لهم الملايين، ملايير خلاص واش ملايين، وهم يهزوا الدراهم هذوك يعطيوهم لاسرائيل ويعطيوهم لزامريكان ويعطيوهم ويروحوا بهم هما الامراء نتاع السعوديه، يروحوا يكريو بهم كيف اسمه ديزيل في لي فاكونس،
ويجيبوا الناس النساء تضرب المحزم ويخلصوا فيهم بصور الغاشي الراشي كما يقول بن زديرة. ما كاينش قلنا لهم يا ولدي لازمكم ديروا توليو ديروا كما قالوا ريستركتوراسيون تاع الشهاده. ما حبوش الناس يبان با انت تهضر معاهم با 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 لا يجوز خط احمر الاسلام حط خط احمر ونديري الاسلام تاع الجزائريين ونديري غير حنا اللي المسلمين ونديري مسلمين داكور ما كاينش مشكل حنا مسلمين مي باش نروح انا نخلص انا الامام ما نخلصوش الامام موش فونكسيونير عندي علاه نخلصو علاه نديرو بيجي بوركوا 48 ولايه فيها المديريات نتاع الشؤون الدينيه نعطيو لهم شي يديروا برك يرحم والديك نقولوا لهم شي يديروا برك واش يديروا هذه المديريات هذو فيها مدير وفيها نائب مدير وفيها رئيس مصلحه وفيها رئيس ديبارتمون وفيها طوموبيلات والتليفونات يسلكوا فيهم والضو يسلكوا فيهم هذا لي شارج كامل علاه هذا كله يعني واش هو يعني كاش ما كانش مديتو مفتح ال كيف اسمه كاش ما كان مديتو مفتح ال كانش الناس راحت الجنه ولا واش اي والله يا جماعه والله جيني غير كومبرينا والله العظيم غير عيد نفهم والله العظيم والله على كل حال ما نطولش عليكم نقول لكم تبعوا على خير نزيدو نرجعوا ان شاء الله في يومات جايين على هالفكر هذا وان شاء الله الناس تسمعنا حنا كي نهضروا كيما هكا الناس يقولوا نعتونا بالصبع يقول لك راكم تشوفوهم عادين الله حنا منا عادين الله ما والو حتى حنا نخافوا ربي حتى حنا نصليو حتى حنا مسلمين مي حنا قاعدين نحبوا نخرجوا ولادنا من الغرقه هذا واش نحبوا برك خطاش الامام نورمالمون واش فونكسيونير الامام يتطوع يجي يخلص يجي يصلي واذا ما حبش يصلي كاينين مصلين يجي واش هو امام سيكوا هبط من عند الله تعالى وجا عنده يا اخي قرا القران كما قراوه الناس كل ما كاين والو الناس حافظين 60 حزب اي واحد يقدر كي يحبوا يصلي ويجي واحد يتطوع يصلي بهم وخلاص علاه امام انا ويجي لا لا تزيدوا ديروا الجامعه تزيدوا ديروا مدير وتزيدوا ديروا شاف تشارفيش وكيما درتو في الجامع هذا الكبير هذا صوالح تنطيشو فيهم على الطاقه مي يجي نهار تحبسو ما تلقاوش باش تسلكو حتى الناس في الاداره. تبعوا على خير قيم ديال هنا ان شاء الله غدوه نرجعو في كانش دوتر سوجي غدوه ان شاء الله. تحب من روحي قاسي وحب طلوح بحب من روحي قاسي وحب تلمحي ليه الظلم ليه ليه القاسي Oh.
Thank you.